بسم اللہ الرحمن الرحیم. جناب میں بھراواں کی خدمت جی روزانہ کی ایک اچھی اچھی ویڈیو لے کے حاضر ہونا ویخ رہے ہو تھی اپنا کرنانا چینل. میں تھوڑا میزبان حاجی عرفان. تو جناب سب سے پہلے اپنے چینل نو کرنا سبسکرائب تو بیل آئیکان کا بٹن ضرور دبانا ہے تاکہ ساری آرام والی ویڈیو جی تھوڑے تک بآسانی پہنچ سکے. میں جناب اس وقت ضلع گجرات تحصیل کھاری ہوں اپنی کھاری منڈی سے. میں بھراواں واسطے مارکیٹ کا ریٹ چیک کرنے واسطے تو حاضر ہوا. الحمدللہ تھوڑیاں دعاواں بکنگ یا پنڈاں وچ اونجی نہیں مکدی. صرف ریٹ چیک کرنا منڈی دا مارکیٹ دا کی ریٹ ہے. او ریٹ چیک کرن واسطے جناب میری میں ایتھے آیا. ایک گاں منوں بڑی سونی لگی تے منوں سونی لگی ہے ظاہر ہے تو نو ہن پتہ نہیں پسند آندی ہے لیکن بھائی جان میں کوئی پوچھ لینے اگوں وی رابطہ ہو سکدا انہاں نال پکا ہو جے تے انہاں کو پتہ پوچھ لینے آو جناب بھائی جی ڈیرا جانور موجود ہوں نے. صرف گاواں کا کام کرتے ہو مجھا کا بھی گاواں کا. اچھا نہیں میں لینی نہیں. میں صرف بھراواں جی ہے جی ایڈورٹائز رات ہے تین دن نکل جائے تین دن نکل جائے. کتنا کوئی ریٹ لگا ہے؟ ریٹ پونے تین ڈھائی پونے تین ڈھائی لگا ہے. اپنا نمبر بولو 0344-43-81-85-9. ایک بار پھر بولو 0344-43-81-85-9. چودھری مدثر جی صاحب لکھو دا جی منڈی تے دے نال ملاقات ہوئی ہے جانوراں دے بھائی نے او دوجی لیا ہوگا او دا بھی ریٹ پوچھ لینے ہیں. اونوں رہن دیو ڈون ہے تھوڑے اے جے میں تے شام نوں نکل جاندی کہ واپس لے جاندی. انشاءاللہ نکل جانی ہے واپس کیوں جانا ہے نال دی کیڑا منڈی تے آئے ہو جی. ٹھیک ہے کراس مگر بچی بچا کوئی وہ بھی سونے والی لیا جی فریزر. چلو جناب چوئی صاحب ان شاء اللہ میں اگو کوشش کراں دا جے کوئی ضرورت پی تے تو ہے رابطہ کر لے تہاڈا دل کرے باقی بھائیاں نے تہاڈی ویڈیو ویکھ کے تے پھر اپ رابطہ کر لے. اللہ خیر کرے کوئی ٹھیک ہے اور کوئی ایتھے دوست ہوے تہاڈا واقف جڑا ساڈے کوئی ائی گاواں نے نہیں کوئی دوست تے ہونا ہی ہے نا منڈی چ سارے نے پر ائی نہیں گاواں کوئی اور بندا نہیں اور کوئی ویکھو جی ضروری ہے نہیں تہاڈیاں اور بھی جانور کسے دا واقف ویکھو نے سارے وہ تے واقفیت ہوے تاں ہی مرا چیک کر لینے ہیں تے مہربانی جناب کوئی ٹھیک ہے. Judge, but...